तहफ़्फ़ुज़े दीन का कारवां रवा दवा रवा दवा रवा दवा रवा दवा रवा दवा। قال أخبرنا البخاري الحافظ أبو عمرو عثمان بن سعيد بن عثمان الثاني قال ثانيهما إذا قال في تيسيره واختلف أهل الأداء في لفظ التكبير فكان بعضهم يقول الله أكبر لا غير ودليلهم على صحة ذلك جميع الأحاديث الواردة من ذلك من غير زيادة كما قال حدثنا أبو الفتح شيخنا ابن فارس بن أحمد بن موسى بن عمران حدثنا الحسن بن مخلد قال السخاوي وقرأت آليا بثلاث درجات على أستاذ إمام الناس أبي الفتح العسقلاني قلت له قرأت ولا بالفرد بن حماد أخبرنا أبو النور الدبوسي قال أخبرنا أبو الحسن بن المقير أن بالقاسم نصر بن نصر العبكري قال أخبرنا أبو القاسم بن المسري قال أخبرنا أبو طاهر الذهبي قال حدثنا يحيى بن محمد بن صالح قال وهو ابن مخلد واللفظ له قال حدثنا المكي وهو أبو الحسن محمد بن أحمد بن محمد بن عبد الله بن القاسم بن القاسم السلافي بن أبي بكر قال قرأت على إكرمة بن سليمان قال قرأت على إسماعيل بن عبد الله بن قسطنطين فلما بلغت والضحى قال كبر حتى من مرتبہ مفتی ابو سا مثال گگن شیخ سار مرتبہ شیخ سانی مثال گگن شفقتوں سے پڑھاتے رہے تم ہمیں شفقتوں سے پڑھاتے رہے تم ہمیں راہ حق پر چلاتے رہے تم ہمیں راہ حق پر چلاتے رہے تم ہمیں غفلتوں سے جگاتے رہے تم ہمیں غفلتوں سے جگاتے رہے تم ہمیں منزل حق دکھاتے رہے تم ہمیں منزل حق دکھاتے رہے تم ہمیں تم نے ہم کو کیا فخر دشت و دمن تم نے ہم کو کیا فخر دشت و دمن تم ہمارے لیے جان و دل روح من تم ہمارے لیے جان و دل روح من مرتبہ مفتی ابسا مثال گگن مرتبہ شیخ ثانی مثال گگن دور ہم سے جو ظلمت کی ہے آندیاں دور ہم سے جو ظلمت کی ہے آندیاں فن سے آباد ہے دل کی آبادیاں فن سے آباد ہے دل کی آبادیاں چھو نہ پائے جہالت کی بربادیاں چھو نہ